السلام عليكم يا سيدي يا جد الحسن والحسين وعلى آله وصحبه يا سيدي يا شفيع المسلمين. آج جمعرات شب جمعہ ہے اور نبی کریم علیہ السلام کی خصلت ہے. نبی کریم علیہ السلام فرماتے ہیں جڑا شخص درود شریف پڑھتا ہے اسی انہوں بھی جانتے ہیں, جتھے بہ کے پڑھتا ہے جگہ بھی جانتے ہیں, تے جیدا پتر ہے وہ پیو بھی جانتے ہیں. حضور جانتے ہیں کیڑا کیڑا تے کس نیت نال درود شریف پڑھتا ہے. اس نیت نال درود شریف پڑھو بلا شریف کی آمد آمد ہے, حضور کی ولادت کا مہینہ شریف جاری ہو چکا آ گیا, اور نبی کریم علیہ السلام کی ولادت پاک ذکر خیر سیرت سورت کا ذکر انشاءاللہ سارا مہینہ سارا سال ہوتا رہتا ہے, لیکن اس مہینے کثرت کا ہوتا ہے. اس نیت نال پڑھو کہ اسی اتنے بابا جی من شاہ رحمۃ اللہ علیہ مسجد سے بہ کے درود شریف پڑھتے ہیں, گنبد خزرا والا گنبد خزرا چ بہ کے دیکھتا پیا کیڑا بندہ کس نیت نال درود شریف پڑھتا ہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم کالے برابر بٹھا
لیکن جو علی صاحب نے بڑا سونا تخیل دیتا ہے آپ گناہ ذرا سبحان اللہ آپ فرماتے ہیں آپ فرماتے ہیں دیکھ لے
میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں جس دنیا اتنے دکھ نہ پایا وہ کنے آیا تے کیوں آیا کچھ بلال اویس کو نہ کنے یار بنایا مولوی غلام رسول عالمپوری نے کی تھی۔ اے ہائے ہائے صاحب سب سواد آ جائے گا۔ مولوی غلام
اللہ رسول اللہ پوری رحمت اللہ علیہ She's in the
اسی تیری شفاعت کریں گے، اسی تیری شفاعت کو تک جنت نہیں جانا جو تک تیری سفارش نہ کر دیں گے۔ ادھر بولنا ہے شفاعت سلام ہے گرامی قدر، شفاعت کا ذکر آ گیا۔ لوگ کہتے ہیں جی نبی کو معاذ اللہ اسے نبی نو اپنی پہ ہی ہوے گی تو تہاڈا کی کرنے گے، تہاڈا کی کر سکدے نے۔ لیکن گرامی قدر ذرا توجہ فرماؤ، شفاعت دے حوالے نال ایک گلا عرض کر دیا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے ایک دن مدینے دی عورتاں اکٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے آکھن لگیاں سونیا جماعت نال نماز پڑھن تے مرد، جمعے دی جماعت نال نماز پڑھن تے مرد، جہاد کرن مرد، تے انہاں نوں سامنے دیکھیاں تے اسی کسے کھاتے چ وی نہیں ہاں۔ آقا علیہ السلام نے فرمایا نہیں، تسی دی تعلیم سیکھن واسطے ہفتے چ ایک وار عائشہ دے حجرے چا جایا کرو۔ سبحان اللہ! اور لوگ کہتے ہیں نبی کا میلاد منانا شرک ہے، سرکار ہفتے بعد بیبیاں بلا کے عظمت و شان بیان فرما رہے ہیں، ملاپ ہو رہا۔ میرے محبوب علیہ السلام ذکر کرتے ہیں پہ حضور ذکر کرتے ہیں کرتے ہیں، سرکار فرمایا کہ ترے بیٹے نہ بالغ بچے فوت ہو جان، او نبی شفاعت کر کے جنت وچ لے جان گے مافیاں نو، جیدے دو فوت ہو جان، ایک بی بی کھڑی ہوئی سونیا جیدہ ایک کوئی ہوئے، فرمایا وہ ایک بھی سفارش کر دے لے گا، جیدے دو نے جیدے ترہے نے جیدہ ایک تھے، وہ چلیاں بھی ہیں بی بی ہیں کارنو چلیاں بھی ہیں، لیکن سرکار تشریف لے گیا ماشا زارو کتاب ہو رہی ہیں، زارو کتاب۔ فرمایا عائشہ کیوں رونی ہے بھئی؟ حضور تسا فرمایا جیدے تین ہونے وہ بھی شفاعت کرنی ہے، جدا دو ہوں وہ بھی شفاعت، جدا ایک ہوے وہ بھی شفاعت، جدا ہو گئی کوئی نہ جدا انہوں نے سے جدا وہ بھی کوئی نہ۔ حضور فرمایا ایسا فکر نہ کر، جدا کوئی نہیں ہوتا میں محمد بن جانا، جدا کوئی نہیں ہوتا میں محمد بن جانا، لیکن ہوں تھی سارے پڑھنا بتا کے نہیں میں چلنا۔ اسی لیے بریلی کے تاجدار نے فرمایا کہ سب سے نہیں اللہ
چھڑا کوئی نہیں سکتا، ابو جہل تو نہیں کوئی چھڑا سکتا، ابو لہب نہیں، ابو جنابی علی، ابو جہل نہیں، قطبہ نہیں، شہبہ نہیں، وہ نور دے پھڑے ہوئے، انہوں نے چھڑا کوئی نہیں سکتا۔ کملی والے دے ماڑے سارے غلام اور فرمایا آ جاؤ، تم ہی آ جا، تم ہی آ جا، تم ہی آ جا۔ اور میں حدیث دے الفاظ پڑھ کے نا میرے پچھانی کیفیت آ گئی، میں کہ یار اللہ تیرے محبوب کی اتنی رحمت وسیع ہو جائے گی جب وہ آخری گناہگار رہ جان گے، پھر سجدہ رب جلال میں چاہ کے فرمائے گا، سونے بنتا ہے۔ میں آخا گا یا اللہ جنیاں تیریاں رحمتاں،
ਤੇ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਾਪ ਲੈ, ਤੋਲ ਲੈ, ਗਿਣ ਲੈ, ਤੇ ਜਿਹਦੇ ਵੱਧ ਨੇ ਉਹਦੇ ਨਾਲ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿਓ। ਜਿਹਦੇ ਗੁਨਾਹ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਜ਼ਿਆਦਾ ਨੇ ਤੇ ਠੀਕ ਹੈ, ਤੇ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੇ ਹੱਕਦਾਰ ਹਾਂ, ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਹਿਸਾਬ ਕਰਾਂ। ਫਿਰ ਜ਼ਮੀਰ ਆ ਗਿਆ, ਫਿਰ ਜ਼ਮੀਰ ਆ ਗਿਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਪੇਟੂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਨਾ ਤੂੰ ਮੇਰਾ ਹਿਸਾਬ ਲੈ, ਨਾ ਮੈਂ ਤੇਰਾ ਹਿਸਾਬ ਲੈਂਦਾ। ਇਸੇ ਨਾਲ ਤੇ ਖਲੀਲੇ ਤਾਇਲਾ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਹਿਮਤ ਦਾ, ਓਏ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਿਆ ਫਜ਼ਲ ਤੇਰੇ ਅਦਲ ਕਰੇ ਓ ਥਰ ਥਰ ਸਰਦਾਰ ਗਫਾਰ ਘਾਟੇ ਰੋਡ ਦੇ ਦੁੱਧ ਕੜਿਆ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਗਰਾਮੀ ਕਦਰ ਕਰ ਪੇਡੂ ਯਾਰ ਸੁਲਲਾ ਸਰ ਮੈਂ ਹਿਸਾਬ ਨਵਾਂ ਗੱਲ ਦਾ ਮੈਂ ਨਾ ਤੂੰ ਸਾਡਾ ਲੈ ਨਾ ਮੈਂ ਤੇਰਾ ਲੈ ਸਾਡਾ ਹਿਸਾਬ ਜਿੰਦ ਜਾਨ ਜਵਾਨੀ ਕਬੂਲ ਫਰਮਾਉਂਦਾ ਗਾਲੀ ਸਾਹਿਬ ਦੇ ਨਿਜ਼ਾਮ ਦੀ ਅਨਵਾਰ ਕਿਉਂ
کرانگا انوار تجلیات کی برسات کیوں ہے غازی صاحب سے مزاری انوار دے گرامی قدر غازی صاحب رحمت اللہ تعالیٰ رہے لاش کے رسول کا جنازہ چند ہے پیو اسی لیے کسی نے کیا تم فرمایا عاشق کا جنازہ ہے ذرا تم سے نکلے عاشق کا جنازہ ہے ذرا تم سے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے پہلی شکاری لگی جناب یہ چلدیاں چلدیاں دوسری شکاری سید داؤد شاہ بخاری بیان کرتا ہے پیو سریدا لوگ سن دے نے پے چلدیاں چلدیاں غازی نے بھی ساری گل سن لئی غازی پاک دے متعلق ساری قصہ سن لیا بے چین ہو کے گھر آ گیا پیر محمد دین ماکھن لگا پیر محمد دین ایک گل دا دس گل دے دس پوچھ ایلو دین پوچھ پیر پوچھ ہی دس محمدی آخ لگا انعام صرف پھانسی سولی سے چڑھے گا غازی ہنسی آخ لگا یار دے نام تو سولی آ جائے یار دے نام تو سولی آ جائے جے کر یار دے نام دا ملے تانا چوری پا لیے چلے سٹیے سید علی حضرت دادا صاحب رحمۃ اللہ کی بارگاہ کے اندر غازی صاحب جا کے پھل پا کے فاتحہ پڑھ کے بیٹھ کے قدمین شریف ہیں والے پاسے جناب علی ہاتھ بن کے آخدے نے انہوں نے تم ہی علی نے تے نبی دی یاد وچوں اے تیرا نام علی ہے حسنین دا بچہ ہے اہل بیت کے تہار وچوں اے اے علی اج میری مینوں دس دے سایہ قبول کیتا اے کہ نہیں کیتا ہن غازی دا عقیدہ سنو غازی دا اے عقیدہ ہے ولی زندہ نے قبراں وچ ولی بولو تے صحیح قبراں وچ ولی اللہ دے ولی قبراں وچ زندہ نے اس وقت کھڑی دے تاجدار رومی کشمیر آپ فرما دے نے کہ ولی اللہ دے او مر دے نا گی او کر دے رات دے تو
لیکن اس تو پہلے گھر جا کے آخر لگا بھابی اقبال بی بی بھابی نو آخر لگا اقبال بی بی جی جانا بھابی آج دیر کرتا پچھلے چور دیکھو پچھلے چور چورا اتنے دیسی گھیو پا کے کھلاؤ جس نے چور پک کر دیسی گھیو پیندا پیا رانی دا چنک ہاتھ وج گیا اور ڈر گیا اور تو جائیے کلا کے پیار بھی بڑا سی کسیرا دیکھ لگ پی تے غازی چپ کر کے آخدا ہے اج تو بعد نہیں انج ہوے گا معافی دے دے جناب علی چور کھا دے اٹھ دے آئے دے منگڑی ہوئی ہے اٹھ دے ہوئے نے رشتہ ہے ازماج جناب علی منسرے کون والے نے لیکن غازی صاحب رحمت اللہ نے خنجر اٹھایا راج پال دا پوچھ دے پوچھ دے ویکھیا کوئی نہیں آپ ایک چائے والے دی دکان تے چلے گئے خدا دکان تے کئی مشی مکتب خود اٹھانا آپ وہ چاہ والے دا بھی پوچھ دے یار دس تے صحیح راج پال دا مکتب پیچھے راج پال پیچھے ہوندا ہے تو کھن لگا سب نے دی دکان ہے اوہ کنے بجے آئے گا اٹھ بجے غازی صاحب صبح صبح نماز فجر دی پڑھ کے خنجر بغل چ لے کے تے مسجد وزیر خان چ جا کے کنا چ مندرا پا کے ہے جی سورت کی دعا والی بنا کے تے تاکہ سیانے کوئی نہ خنجر لے کے چائے والے تے کوکھے تے بیٹھ گئے پر میں تو چاہ پیائی جا جدو آ جائے کہ اشارہ کر دیں اے راج پال غازی صاحب صبح کو لے کے اٹھ بجے تک چاہ پیتا رہا دیکھتا رہا اچانک ایک کالے رنگ دی کار آئی اودے وچوں جنابی علی راجپال کالے رنگ دا بدبخت موٹے جسم والا جس ویلے کار پہنچ رہا او چاہ والے نے آکھیا او راجپال غازی صاحب دے کریم کے جا کے آکھ لگے میرے نبی دا فرمان ہے کسی نے دھوکھا دے کے نہیں ماری دا سینہ چوڑا کر کے اینے کر رہا دیا یا اللہ تیرا شکر ہے تے مدینے والے مول کر کے کیندا پیا کملی والیا تالیا مار دے پتر نے کم کر چھڈیائی تمول تو کرنا ہے جناب علی غازی الدین شہید رحمتہ اللہ علیہ پابند سلاسل ہو گئے قیدی بن گئے 6 مہینے دا عرصہ گزر گیا اور غازی صاحب جیل وچ نے چند دن رہ گئے ملاقاتاں دا سلسلہ جاری ہے غازی صاحب رحمت اللہ علیہ نو تو جو فرمایا جے جیل وچ ملن واسطے سیال دا لڑا دیا ہے تاجدار سیال شیخ المسلمین جناب علی شیخ المشائخ حضرت خواجہ قمر الدین سیالی رحمت اللہ علیہ انہاں دے بعد دے گرامی حافظ ضیاء الدین رحمت اللہ تعالی علیہ حافظ خان اللہ دے ولی سن سیال جو چل کے آئے ایک دفعہ دی جیل چ ملن واسطے جڑا قرآن بھی نہیں پڑھیا جڑا حدیث بھی نہیں پڑھیا نہ نمازی نہ حاجی نہ قاضی نہ غازی کوئی شے بھی نہیں لیکن ملن واسطے سیال دا دلہا آیا اور سیال دا دلہا جس ویلے آیا تو جو فرمایا تے سیال دا دلہا جس ویلے آیا پیر صاحب نے علامت کے چایا کہ میں غازی دے ہاتھ چوم لوا انہیں کام بڑا چنگا کیتا ہے غازی صاحب نے او کو پہ لئی پیر صاحب نے ہاتھ چوم لے بھرما پیر جی نوکر نوکر ہی ہوتا ہے پیر جی نوکر نوکر ہی ہوتا ہے
دیئے ہیں سورت یوسف دا پہلو سناوا سورت یوسف دا سناوا فرمایا سناو جی پیر جی ہن سورت یوسف پڑھتے نے تے زبر دی زیر زیر دی زبر تے جتھے اٹک دے نے گانی صاحب آکھدے نے پیر جی انج پڑھو پیر جی انج پڑھو ایتھے سورت صاحب لگیا دے ایتھے انج پڑھنا سی انج پڑھ لیا دے ایتھے زبر آ گئی تساں دیر پڑھ لئی پیر صاحب نے قرآن تھپ کے رکھ دتا فرمایا سن لگی اسے بات ایک بات کی زبان
خوش
خوش ہو گئی. ایک بہن جی جیل وچ غازی نو دے واسطے بولو تے صحیح. ایک او بہن ہے جنہیں خواب دیکھیا تے تڑپ کے اٹھ کے یوسف علیہ السلام دا پوچھن واسطے چلی گئی. آخو نا سبحان اللہ. میں تے ایک اور بہن کربلا والی بہن دا وی ذکر کر رہا ہوں جی. زینب دا حضرت یوسف علیہ السلام دی مصیبت دا تے زینب میرے امام دی بہن دا نام ہے. سبحان اللہ. زینب جیسے لے حضرت یوسف علیہ السلام دی ہمشیرہ یعقوب علیہ السلام دی بیٹی اچانک سنیا نے ادھروں سیر واسطے جان واسطے اپنے کو اجازت لے کے ਨਾ
جدو غازی صاحب تختہ دار وال چلے تے 140 پہنچ میں کہے تے لوگ کٹدے نے تو بھل گئے ہیں اور میں کٹدے ہو نے جن دے سائیں نہ ہون ساڈے تے سائیں نے مگر ساڈے واسطے نے پے ذرا توجہ فرمایا غازی صاحب جس ویلے تختہ دار تے چڑھ کے جنات نے اکھیا کپڑے پھاڑے نے اور میں جڑے بڑا چنگا بندہ ہے تو لیکن میں کام ہی زندگی چنگا نہیں ہو سکتا جب تخت چڑھ لگے کپڑے پا لے میں جلادا جلادا میری پٹی نہ بنی پٹی نہ بنی اگے کیوں بنتا ہے کہ رسم ادا کرنی ہے اگے میں ہو کے آیا ہوں دیکھنا یار کیوں آتا ہے کیا یار کیوں آتا ہے بھی اپنی سرا اس بات کسی نے بڑی خوب گل فرمائی فرمایا بھولے نہ مرتے مرتے یادا پکوے جانا بھولے نہ مرتے مرتے آتا پکوے جانا جو فرمو مرتے حضرت جرامی غازی رحمت اللہ تعالی جیل میاں والی کی غازی صاحب میاں والی جب جا رہے ہیں میاں والی مجذوب رہتا سی جڑا بولتا بولتا نہیں سی چل ہی نہیں سی کرتا کسی نال جدو غازی صاحب میاں والی کی جیل رات کو مجذوب گلیاں چ گھومتا پھرتا چکر کٹ کے لوکاں نوں آخدا لوکو میں چلیا جے ایک شہر وچ دو عاشق نہیں رہ سکدے ایک میاں وچ دو تین نہیں رہ سکدے میں جاندا جے تے لوکاں استقبال کیتا قصہ مختصر غازی صاحب نوں پھانسی دے دتی گئی جامع شہادت نوش کیتا جلسے جلوس مسلماناں دی کافراں دی اپنی مجد واسطے خدا دا پھانسی دا قرض واسطے لیکن جناب علی مسلماناں نے جسلے اے جلوس کڈے کہ غازی صاحب دا جسد عدالت سے لے کے آنا ہے میاں والی دی جیل وچ ٹویا کڈ کے اے جی ٹویا کڈ کے اوتھے نمبردار نے کمبل اپنی چادر پیش کیتی چادر وچ چوٹی ولیٹ کے بغیر جنابے کو اونچی مٹی پا کے دفن کر دتا جدوں تحریک نے زور پکڑیا تے ویرا کیا جسد عدالت تھا کہ گھر وچ لے جاؤ جنازہ باقاعدہ پڑھیا جائے گا
پانچ دن نہیں پانچ گھنٹے نہیں اتنے سائدہ رکھتے ہیں اگر میت سردیاں دفن کریے تو صرف تین دن کٹ دیے پھٹ جاتی ہے کیونکہ زمین گرم ہوتی ہے سردیاں کنیش کی وجہ سے اور جناب یہ سردیاں چھ دن بڑھ جاتی تو فرمایا گیا کہ 15 دن تو بعد جب غازی صاحب سے چہرہ انور نو مٹی لائی ہے نا چادر بھی اسی طرح ہی ہے خوشبو بھی ہوتے آتے ہیں کہنا بنتا ہے کہ نہیں ایسے کہنا بنتا ہے کہ زمین میری نہیں ہوتی سمن نہیں ہوتا زمین میری نہیں ہوتی سمن لیکن یہ وہ مثال پورا بار ہے جناب بھائی پیو دے ایک حافظ صاحب صاحب دا پورا خاندان ہی حافظ تھا بیویاں بھی بندے بھی حافظ سن لیکن اللہ پاک نے انہاں نوں کشف قبول دا علم عطا کیتا سی قبر تے کھلو کے حال پوچھ لیندے سن کی حال ہے تیرا ہائے ہائے کی حال ہے تیرا حافظ صاحب نے یہ گل کسی ایویں چویں بندے نے نہیں سنائی کہ حافظ العزیز امیر مجاہدین علامہ خادم حسین رضوی صاحب نے یہ ادو سنائی ہے جب بالکل ٹھیک ہوتے سن جامع نظامیہ پڑھاتے ہوتے سن اسی کسی سلسلے چ گئے جامع نظامیہ تے پھر حضرت صاحب نے دسیا دے سی آ کہ حضور کوئی حوالہ ہوے اور نہ یہ سینہ بسینہ بات ہے یعنی یہ اودے اودے کولوں سنیا اودے کولوں سنیا حضرت صاحب سن اونا جرابی علی اور میں کہ میں کہ اب دیکھا تے صحیح غازی صاحب دے مزاج تے ہوندا کی ہے مزہ آ جائے گا ذوق آ جائے گا صاحب صاحب کیا وظیفہ کیتا کشف قبول دا تے اچانک غازی صاحب دا میرا کانٹیکٹ ہو گیا رابطہ ہو گیا میں کہ حضور کیویں زندگی گزر دی ہے تھی کیویں زندگی گزر دی ہے بھائی غازی صاحب آکھدے نے کہاوت جی کی دسیے تہانوں صبح کملی والا آ جاندا ہے تے نال یار آ جاندے نے تے حضور مسئلہ بیان کردے نے تے نال میری داڑھی وچ ہاتھ دے کے آکھدے نے او علم الدین اسی صحیح آنے حضرت ہائے ہائے قبول ہونی والے بھی آخر Oh,
صحبت باقی سلام و سلام دے دو شعر پڑھ لو پھر دعا کریے مصطفیٰ